Trois films تاع la boxe نضمن لك يعجبوك. Big George Foreman. يحكي الفيلم على ال carrière تاع فورمان من ال début la fin وعلى ال comeback اللي دارو في ال heavyweight champ بعد غياب دام 10 سنين. الفيلم خرج في 2023. في la deuxième place عندنا Gladiator. يحكي الفيلم على jeune boxeur يدخل في street fight باش يسلك الكريدي تاع باباه. الفيلم خرج في 92. في la troisième place عندنا Million Dollar Baby. يحكي الفيلم على jeune fille تحب la boxe وما تلقاش اللي يعلمها، حتى يجي نهار وين تلاقى مع ancien boxeur يديسيدي كوتشيها ويديرو parcours vrai شباب، و la fin راح تخليك شويه. الفيلم هذا خرج من l'événement تاع الاوسكار بكابا تاع les trophées. Les films هذو كانوا underrated و very شابين، ننصحكم تشوفوهم. سلام.